ጥበበ ሰሎሞን ምዕራፍ 1 ትክክለኛ ፍርድን ስለመሻት። የምድር ገዢዎች ሆይ ጽድቅን ውደዷት፣ የእግዚአብሔርንም ኃይል በበጎ ዕውቀት አስቡት፣ በቅን ልቡናም ፈልጉት። በማይፈታተኑት ሰዎች ዘንድ እርሱ ይገኛልና፣ በማይክዱት ሰዎች ዘንድም ይገለጣልና። ጠማማ ሐሳብ ከእግዚአብሔር ያርቃል፣ የተፈተነችም ኃይል አላዋቂዎችን ትዘልፋቸዋለች። በተተነኮለች ሰውነት ጥበብ አትገባምና፣ ለኃጢአት በተገዛ ሰውነትም አታድርምና። ተግሣጽን የሚገልጽ መንፈስ ቅዱስ ክፉውን ትምህርት ያርቃልና፣ ከሰነፎችም ልቡና ድል ነስቶ ይሄዳልና፣ በሚመጣም ጊዜ ክፉውን ይዘልፈዋል። ጥበብን የሚገልጽ መንፈስ ሰው ወዳጅ ነውና፣ በከንፈሩ የሚሳደበውንም አያነጸውም። እግዚአብሔር በኩላሊቶቹ ምስክር ነውና፣ ነዋሪ ጉበኛም ልቡናውን ይመረምረዋል፣ አንደበቱንም ይሰማዋል። የእግዚአብሔር መንፈስ ዓለሙን መልቶአልና፣ ዓለምንም ሁሉ የያዘው እርሱ ነገራቸውን ፈጽሞ ያውቃልና። ስለዚህ ከሚነገር ከአመፃ ነገራቸው ምንም ከእርሱ አይሰወርም፣ ሥራውን በመግለጥ ፍርዱ አይተላለፈውምና። ክፉዎችን በልቡናቸው ምክር ይመረምራቸዋልና፣ የነገራቸውም ድምፅ ለበደላቸው ዘለፋ ሊሆንባቸው ወደ እግዚአብሔር ይደርሳልና። ስለ ቅንዓት ሥራውን ሁሉ የሚሰማ አይደለምና፣ የነጎድጓድም ድምፅ ከእርሱ አይሰወርም። ከማይረባ ነጎድጓድ ተጣበቁ፣ ከሐሜትም አንደበታችሁን ከልክሉ። በስውር የሚሆነውን ነገር በከንቱ አይወጣምና፣ የሚወጋና የሚዋሽ አፍ ሰውን ይገድለዋልና። እግዚአብሔር ሞትን አልፈጠረም። በሕይወታችሁ ስህተትን ለሞት አትቅኑ፣ በእጃችሁም ሥራ ጥፋትን አታምጡ። እግዚአብሔር ሞትን አልፈጠረምና የሕያዋንንም ጥፋት ደስ አያሰኘውምና። ነዋሪ ይሆን ዘንድ ፍጥረቱን ፈጥሯልና፣ የዓለም መፈጠርም ለድኅነት ነውና። በእነርሱ ዘንድ የጥፋት መርዝ አልነበረምና፣ ለሲኦልም በምድር ላይ ግዛት አልነበረውምና። ጽድቅ አትሞትምና፣ ክፉዎች ግን በእጃቸውና በቃላቸው ጠሩት፣ ባልንጀራንም አስመሰሉት፣ በእርሱም ጠፉ። የእርሱ ወገን መሆናቸው ይገባቸዋልና ከእርሱ ጋር ቃል ኪዳን አደረጉ። ምዕራፍ 2 ስለ ክፉ ሐሳብ። የቀና ነገርን ሳያስቡ ራሳቸው እንዲህ አሉ፣ ሕይወታችን ጥቂት ነው፣ የሚያሳዝንም ነው። ለሰውም ሞት መድኃኒት የለውም፣ ከመቃብርም የተመለሰ የታወቀ የለምና። እኛ በከንቱ ተፈጥረናልና ከዚህም በኋላ እንዳልተፈጠርን እንሆናለን። በአፍንጫችን ያለ ትንፋሻችን እንደ ጢስ ነውና፣ በልቡናችን እንቅስቃሴ የብልጭታ ቃል አለና። ከሞተ በኋላ ሥጋችን ትቢያ ይሆናል፣ መንፈሳችንም እንደ ጉም ተኖ ይበተናልና። ስማችንም በጊዜ ይዘነጋል፣ ሥራችንንም የሚያስበው ማንም የለም። ሕይወታችንም እንደ ደመና ፍለጋ ያልፋል፣ እንደ ጉምም ይበተናል። በፀሐይና ጨረር እንደ ተበተነ በሙቀቱም እንደ ቀለጠ ውርጭ ይሆናል። ሕይወታችንም እንደ ጥላ ያልፋልና፣ ይህ የተወሰነ ነገር ስለሆነ ለሞታችን መከልከል የለውም፣ ማንም አይመልሰውምና። ኑ ባለው መልካም ነገር ደስታን እናድርግ፣ በጎልማስነታችንም ወራት ሳለን በመትጋት በሰውነታችን ደስ የሚያሰኘውን እናድርግ። ዋጋው ብዙ የሆነ ወይን እንጠጣ፣ የሚሸት ሽቱንም እንቀባ። የመጸው አበባም አይለፈን፣ ቡቃያችን ሳይጠወልግ ጽጌረዳን እንቀዳጅ። ከትዕቢታችንም አበባ የማይሳተፍ ማንም አይኑር፣ ከእኛ መካከል ደስታችን የማይገባው ሰው አይኑር፣ እርሱ ዕድላችን ርስታችንም ነውና። በየቦታው ለደስታችን ምልክት እንተው፣ ጻድቁን ድሃ እንቀማ፣ ለባልቴቲቱም አንራራ። ዕድሜው ብዙ ከሆነ ከሽማግሌ ሽበት የተነሳ አንፈር፣ ኃይላችን የጽድቅ ሕግ ይሁነን። ደካማ ሕሊና የተናቀ ይባላልና፣ ኑ ጻድቁን እንግደለው፣ በእኛ ጭንቅና ጽኑ ሆኖብናልና፣ ሥራችንንም ይቃወማልና፣ ሕግ በማጣታችንም ያሽሟጥጠናልና። የትምህርታችንንም በደል ይሰብካልና፣ እግዚአብሔርንም ማወቅ በእኔ አለ ይላል። ራሱንም የእግዚአብሔር ልጅ ያደርጋል፣ ሕሊናችንንም የሚዘልፍ ሆኖብናል። በመልኩም በእኛ ጭንቅ ሆኖብናል፣ አኗኗሩም ከሌላ ጋር አይመሳሰልም፣ መንገዱም ልዩ ነው። በእርሱ ዘንድም የተናቀን ሆነናል፣ ከርኩሰትም እንደሚርቅ ከመንገዳችን ይርቃል።
يسعدك أن نمج الرشا يا مسجنال إغزيابير ما أباتو إندهون يمكال نغر أمك أدامي إندهون أني كملكم يتنسى يميهونون إنمرمر يإغزيابير السونة نيالجي كهون يادنو كميك أوامو تم إجي تادغو كننتو نم إنناو كزند بسد بنا بمكرا إنمرمرو تأغستو نم بكفو إنفتنو إندك ألو رداتي هونو إندهون يكفاننا يتوارد موتن إنفرد بيت كفات لبن اندم ياساور يهن نگر اسابو بزيهم مساتو كفاتات شو يلب اوورو چادرگات شوال لچنا يكزيابيرن مستير على وقوم يسادقون مواغا تسفا على درقوم نوري ليل لبات شون ينسوحات النفسات مبزو كبر على وقوم يكزيابير ساون يالمو تفترو تالنا براسو عمسالم فترو تالنا نگر گن با ديابلو سك ان آتن موت مدع ود الزيه آلم مغبا كأرسون در شاي هونو تن موتن مكروت مئراف سوست دوسان با اغزيابهير ردئت اندم يتبقو يسعدك عن نفسگن با اغزيابهير جنات مكرام آياغن ناچوم بسنفو چا آينو چگن يموتو مسلو بموت مكزيه آلم موت عطاچو كفات اندال لباچو تاكوت ار موت عطاچوم تفات مسلو النرسو جنة بسلام قلو بسو في تم بفرد باتشو تسفاتشو بكزيابير زند موت يلي اللبات فتسم تهيوتنات تكي تم كاراتك قبلو بزو كبر ياغن يالو بكزيابير فتنواتشو لأرسو يتقبوهون واغين تواتشو لنا ورق بكاور اندي فتن فتناتشو اندمي قاتل مسوي تم تقبلاتشو بمي قوبن يبتم ورات اندس احايا برالو ببر إلاي يودك اي اسات فنتاري اندي سفا بكبر اي سفوي هيدالو احيزابن يغزالو با احيزابم لاي سلطنالو اكزي ابهرم لزل عالمينك سلات شوال بأرسو يميامنو سووش اونتن ياوك قلو ساقانا مهرت لمرت عجونونا يتقلت اقو بنيتم لز عدك انونونا مئمنان بأرسو فكرس انتو ينورالو كفوتش بكفاتاتشو اندمي قدو كفوتش سووتش جن انداس سبو كفو فردن ياغن يالو اونتنم ياك اللالو سووتش كاكزيابير راكو تبابن الناتك ساسن يمينكو سووتش قوسكو اللو چناتشو اللين تانشو كنتونو دكاماتشو مكراتشو تكميلي اللونو سراتشو مكنتونو مستوچاتشو مسانفو چناتشو لجوچاتشو متامامو چناتشو تولداتشو ميترقمنو بانسه الناس لمنور نوري للبات يهاتيات منتاف يماتوك مكان سيت بسيتنات كاتيات ميانت ساتشنات يهج اندهي اللجو سيت نفسات بمي قوبن يبت جيزي فريتا غنياللج يتمرت اجي يهيمانو تواغات ست اواللجنا بمي ودد بغزيابيرم بيت ادلو يست اواللنا بأجو بدلن يالسرا بغزيابيرم ليكفو نگرن يالاسب جاندربو مبسونو يدقسو يدقامو فري كبرنا جيتنو لأوكاتو مصر ودقاتي يلبتم يامن زراو چلجو چگن كاكوتر يغو دلو يهونالو كهج تلالا في من يتا يتولد لجم يتفال نروات چون بمدر لاي بيبزا من ما اي كوترم شمقلنا چون بفتساميا چو يغو ساقوالا يهونال فتنو بيموتو بفردك ان تسفاننا مسانانات اي نروات چون لآمس انياتو لد فتساميو اكفونونا مئراف آرات كبقونت غار عالم ولد فتس سرانو بكزيابير زند بسوم زند تاووك اتش سلهون اتش سما اتراروا هيوتنو انا بزي هالم سالتش اكبرو اتال كالف اتش مبوها لا فتس امو يودو اتال بزي هالم يقدل الدلن اقينتا يما يالف اكيلن متك اداشتا تنورا اللج يكفو اتش سوو اتش اللجو اتش بزات ايرابام يكنتو تكلم سروا اي تاووكم سنو انوانوارم اتادرقم لغزيوم بكرنج افوچو علي قتل بيوطا سايادغ النفاس يانواوطوال بنفاسو ما هايل ينقلال كرنج افوچو ام سايادغو يسبرالو فرياچو ام لمبل يمهيون كنتو چرقوا نو غزيو ايدلمنا لمبلات ما يغبامنا ككفووچ سوچ منيتا يميولدو لجوچم بتمرمرو غزي لاناتنا اباتاچو كفات مسكروچناچو صادق ساوغن لمموت بدرسه غزي بعرفت ينورال يشمغلنا كبر بادمي بذات ايدلم باماتاتم قطر يميقطر ايدلم شبتس يسوقتو نو يشمغلنا ما اكليلوا يالن نور منور نو اغزيابيرن دس يمياسني سو بارسو زند يميودد يهونال بهاطياتنيوچم مكاكل سينور يليال كفاتم اوقتون ساتلوطبت يمبايون حست يسونتون ساتاستبت تنطقو يهدال يكفاتك انعات بقو سراوچن ياتفالنا
يفقعد النزهل على النتم يوه لبوناني لوت على النا بتكيت زمنم بموت رجما متاتنج أرسوال نفسو اغزيابيرن دس عسن يتوال لچنا سلزهم كاكفوچ مكاكل تليتو بچكولا هيدا ليو يهونو سووچ جن يهن ايتو لب على درغوتم يزهنم ترقوامي بلباتشو على سادروتم يغزيابيرس اقاو لسعدك انونونا يكرتاو قبنيتم لمرت اچو سووچ نونا ياك الدوسان الدل أدراجي النتنا يهات آن فرد سأدك ساوكا موتا بوهالا بهيوتو باللوك فوتش لاي فردال قول ما ساساوم فتنو بمي موتا بتقزي يآمس عشمقلنا أدمي أتشو ببزا بكفوتش ساووتش لاي فردال تابي بيهونا يس أدك ونموتا أيتو اكزيابير سلا أرسو من اندا مكرا ودا أرسوم لمن اندا سبسابو عاستولو مننا أرسون ما أيتو بأرسو يتقاك أسالو أكزيابي هرقن بأن نرسو يسكعل كزيمبو هلا لغوسكو ألا موت يهونا اللو لزل آلم متعلم يسدبو بتسدب يهونا اللو يكورت عجوه اللنا يسانت عجوه اللمنا كعالم مساينو راجو بفيت عجو يودكو هونا ويقن يالو كمسارت عجو ميان نواوت عجوه ال لزل آلمو اند تفت عجو مدري يهونا اللو يتجنكم يهونا اللو متاسبي عجو ميت أفال بفرهاتم هونو بهاتي اتاچو لموك اسيك اربالو هاتي اتاچوم بفيتاچو تقلتو يزلفاتچو هال مئراف امست يانجيزيز عدقو مكراباس انبتنا دكامو نبكادو نگرو نمبناكو سووچ فيت ببزو مقلت ايكو مال بگرماننا بكفو ماسفرارات هونو بايوت جيزي يتاوكالو دنك اسلمي هون دهننتو ميدنك اللو يتزاتو نابتج أنك أمن فسئيج وهو أرسبر ساتشو ينقر اللو عندهم ميلالو كدمو بإنيا بسنفوش زند مساك أننا ماش مواتج آيهونو سراون سنفنا موتو نم يتناك أياد الرقنباتي يهنوني انديت يكزيابير لجهونا رستوس انديت لك الدوسان هونج سلزيكك أننا من قروت تنستنال يتزدك برهانم التقلت اللنم سهيم مالوت اللنم بدلن الناتفاتن بمن قداتشن مولان بمدر بدام مهيدن يكزيابيرن من قد علاوكنم تأبيت من تك أمن كتأبيت غاريال لبالت أقنت من عمد ألن يهلو اندت العلا فينو فتنو من دم مهيد وارينو بباير لاي اندم مهيد وهم بما إبلو اندم منتك أو يالفبت فلقو اندم ما يقن بما إبلو مكاكل أكاهيرو يهدبت من قد اندم ما يتوك مركب باير لاي يميبر ووف يهدبت فلقاو اندم ما يقن ببر رقزيك اللالون أير إيه كفل فتنو هيدا لنا كفون مميار قبقب فتنو يبر لنا كهيدن بوهالا بنفاسو است يالفبت ملكتو اندم ما يقن يهم بايهون يتورا ورفلاتس أسنتكو تيالفو أير تملسو اندم ميقتم باير است يهدبت من دم ما يتوك انيام من ديونن بتولدن جيزيت أفان بكفاتاتشن تفان انجي بقو ملكتن الناس عيزند التقبانم يكفوتش سووتش تسفاتشو نفاس اندمي بتنو تبيا بنفاس قلتو اندمي تفا الرقيق ورج بنفاس متبتنو اندمي تفات إيس عندك انما عدرو اندمي هدمت ساتن ياسمات ترارنو سعدقان يمياغن يتواغا سعدقان قن لزل عالمي ينورالو واغاتشون بكزيافير زند يسعنانو بك أجوم بلؤل زندنو سلزيهم يكبر من قست الناقيت يالو أكلي لنك أجزيابي رجيك أبلالو بك أن يسورا جوال لنا بك أن دم يرادا جوال لنا فتسوم يهون يك أن آتون تور مساريا ييزال تألاتو جون ملم بك ألي فتراتون يتور مساريا يدرقاتال يسدك ترور نم يلبسال مادلاتي للبتي يفرد راس كور نم يكراجال يما يشنف يأون تقاشا نم ييزال ما أتون من دمي كرت السيف يسلال عالم مكر سجار هونو على واقع وتشني يوغل فترو ياقن ياتشو زند بأساتو تشسو وتشلاي مبرك وتشدل نقود بكت تايه دبات شوال ملكام هونو كتقد ترك است اندم يورور فلات سا كدمنا وتشوست ود على ما تشو يورور علو كما أتو دل نقود دنقيام فترو بردون ياوردال يباهرون موهاب ارسلاي يبسات شبات شوال فساشوچم ينواوطالو فتنوم يكبواچوال حيل ياللو نفاسم يقاوماچوال اند نفاسم يادرقاچوال حطيات مدرون كله تطفالچنا كفو مسرات يحيالانون زوفان يغلبطالنا يبتناچوال مئراف 6 يا غاجيوچ حلافينت نغستات هوي سمو استاولوم يمدر دارچانم يمتغزو مكوانن توي اوقو
بزو مدرن يمتغزو بسراويتم بزاتي يمتتابيو سمو اكزي آبهير حيلن ستواتشو هلنا غزاتاتشوهم كالئول زندنو مقباراتشوهنم يمي مرمر ارسونو مكراتشوهنم يمرمرال انان تا يمن غستو مدك تنيوچ ستوهنو يك انا فردن انديتا تفردوم هقونس انديتا التبكاتشوهم بكزي آبهير السمن قد انديتا الهيداتشوهم فترو يميك اواماتشو دنغاز ان بلاياتشو يامتال قرط فرد بمكوانن تلا يهونالنا لتواردو دهاغن كچرنتو سرا يتنسا يقللتال حيلانيوچ ساووچ گن بصنو مرمرا يمرمرالو اغزيابهير فيت ايتو عدالمنا يتالاقون مكبر ايافرمنا اندزيوم تاناشوننا تالاقون سلافطرا لگجونا لتگجو كله ياسبال يوسنلاچوالم بهايالان گن صنو مرمرا يدرسباچوال كفوچنا گفنيوچ مكوانن توي طببن اندتاوقنا انداتسنكاكلو نغري لانانتنو اونتنيا تئزازون اوقو يميطبقو باونتي كبرالونا يتماروتن مسوچ مهرتن ياگنيالونا انغدي وديهن نغرين تمنيوات وددواتم يقرتاننا چرنتن متاگنيو زند تمكرو يا طبب واغا طبب فصما يگولاچنات وبتوام ايطولگم يميودواتم سوچ فطنو يايواتال يميفلغواتم ياغنيواتال لميودواتم متدرسلاتچوالچ اسقدمام متگلطلاتچوالچ بدجافو ستطبقو هولگيزي ارسو ياغنياتالنا ود ارسو يميگسگسو ايدكمم ارسوان ماسب يئوقت فصامي نونا فطنو سلارسو يميتگاسو يال حزن ينورال لارسو يميگبواتن سوچ يفلغات متالچنا بمنگدم دنگته اند سئل امرات تاياچوالچ باساب مهلو تگناኛچوالچ يطبب مجمريا تگساصنم موددنو تگساصنم ماسب ارسوانم موددنو ارسوانم مودد حقوانم متطبقنو حقوانم مسمات هيوتن مرداتنو هيوتم سونو ود اغزيابير يقربت ادرگوالچ طببنم مودد ود منگست تادرسالچنا يا احزاب النغسات هوي زوفانننا بتر منغستن كوددادچو لزل العالم تنكسو زند طببن اكبروات طبب مندنات اندمنس نبرج اني نغراچو حالو يتسور مستيروانم كاننتا السورم نغرغن كتن تجمرو اكوهونن مرمرالو ارسوان ماوقنم يتغلط ادرغالو اونتنم التلالفم بمقنيا قنات النورم اندي هالسو كطبب غار اند ايهونمنا يطبيبان بذات يالم مدهانيت نونا استواي نغوسم لهزبو طبقا نو بقاليم تمكرو تتتقمالاچوهم مئراف 7 سو كله مواتي سلامو هونو انيم اند كله اكل مواتي سو نين اسقدمو يتفطر يمدراوي ادم لجم نين በእናቴ ማህፀንም ስጋ ሆኜ ተቀርጫለሁ በመገናኘት ጊዜ ከአባት ዘርና ከመኝታ ፈቃድ ተገኝቼ 10 ወር በደምነት ረግቼ ኖርኩ በተፈጠርኩም ጊዜ እንደ ሰው ሁሉ ነፍስ ነሳው በመከራዬም ምሳሌ ወደ ምድር ወረድኩ የቃለም መጀመሪያ እንደ ሁሉ ልቅሶን አለቀስኩ በጨርቅ ተጠቅልዬ በጥንቃቄ አደግኩ ከነገስታት ወገን የልደቱ መጀመሪያ ልዩ የሆነ የለምና የሁሉም ወደዚህ ዓለም አመጣጡ አንዲት ናት የሁሉም መውጣቱ እኩል ነው سلومون لطبب ينبرو فكر سلزيه نغر صليحو اوقاتم تسطني لمنكو يطبب منفس ود اني متا كبتر منغستنا كزوفانم يلق اكبركوات بئلنم كارسوا غار سامزازن اند ايمن تادركوات ورق كله بارسوا زند اند تقيتا شوانونا بروم بارسوا زند اند چقانونا واغا بليلو انقوال مسلكواتم كهيوتنا كوبت فصامي وددوات ከርሷ የሚወጣ የብርሃንን ንጽብራቅ አይወሰንምና ደግሞም አይጠፋምና ስለ ብርሃን ፋንታ ተሆነኝ ዘንድ መረቷት ከርሷ ጋር በአንድነት በጎ ነገር ሁሉ መጣልኝ ቁጥር የሌለው ባለጠግነትም በእጆቿ አለ ጥበብ የነዚህ ሁሉ አበጋዛቸው ናትና በሁሉ ደስ አለኝ ጥበብ የነዚህ ሁሉ አስገኛቸው እንደሆነች አላወቅኩም ነበር ይህን ባወቅኩ ጊዜ ያለ ክፋትና ያለ ቀንአት እርሷን እሰጣለሁ ብልጽግናዋንም አልሰውርም لسوم يما يلق مزغبنات غنزب يادرغواتم كله ود اغزيابير درسو حبتن يمتغلص يمكر سرا سلهونچن يمتوداجوات لانيم اغزيابير يميوددون نغر ناغر زند لميستطوم سو يميغباون اسب زند طببن ستتني ود طبب يميمرا طبيباننم قن يميادرغ ارسو نونا انيا حولاچن باجوننا
ነገራችንም ሁሉ ስራችንንም ማወቅ መረዳት በእጁ ነውና ያለ ሐሰት ነዋሪ የሚሆን የእውቀት ነገርን ሰጠኝ ዓለም ጸንቶ የሚኖርበትንም ስርዓት የፀሐይን የጨረቃንና የከዋክብትንም ስራ አውቅ ዘንድ የዘመኑንም መጀመሪያውንና መጨረሻውን መካከሉንም የቀኑንም መመላለስ የጊዜውንም መለዋወጥ የዘመናትን ዑደት የከዋክብትንም አኗኗር የእንስሳንም ጠባይ የአራዊትንም ቁጣ የነፋሳትንም ኃይል የሰውንም ሐሳብ ዛፎችንም ለይቶ ማወቅ የሰሮችንም ተግባር ኃይል አውቅ ዘንድ ሰጠኝ የሥራው ሁሉ አስገኝ እርሱ ጥበብን አስተምሮኛልና የተገለጸውንና የተሰወረውን ሁሉ አወቅሁ የጥበብ ጠባይ በእርሷ የማስተዋል መንፈስ አለና እርሱም ቅዱስ በልደት ብቸኛ የሆነ አንድ ሲሆን ሀብቱ ብዙ የሆነ ረቂቅ እንቅስቃሴውም የፈጠነ ቃሉ የሚያምር ጠቢብ እድፈትም የሌለበት የማይደክም ጥንት የሌለው ነዋሪ ቸርነትን የሚወድ ፈጣን በጎ ነገርን ለማድረግ የሚከለክለው የሌለ የጥበብ ወዳጇ አዋቂ እውነተኛ ግዳጅ የሌለበት ትዕግስተኛ ሁሉን የሚችል ሁሉንም የሚጎበኝ ንጹሃትና አስተዋዮች ረቂቃትም በሆኑ ነፍሳት የሚያድር ነው። የጥበብ እንቅስቃሴዋ ከእንቅስቃሴ ሁሉ ይፈጥናልና በሁሉም ዘንድ በስፋት ትመላለሳለች። ስለ ንጽህናዋ ምጽርየት በሁሉ ትሄዳለች። የእግዚአብሔር የኃይሉ እስትንፋስ ናትና አርአያው የታወቀ ክቡርና ንጹህ የሆነ የኃይል አምላክ የክብሩ መገለጫ ናት። ስለዚህ የሚያገኛት ምንም ርኩሰት የለም። የቀዳማዊ ብርሃን ነጸብራቅ ናትና የማትጨልም የእግዚአብሔር የሥራው መስተዋትም ናትና የቸርነቱም አርአያ ናትና አንዲት ስትሆነ ሁሉን ማድረግ ትችላለች። ራሷም እየኖረች ሁሉን ታድሳለች። በየትውልዱም በጻድቃን ሰውነት ትተላለፋለች። የእግዚአብሔርም ወዳጆችና ነቢያቱ ታደርጋቸዋለች። እግዚአብሔር ከጥበብ ጋር ከሚኖር ሰው በቀር የሚወደው የለምና በእርሷ ከፀሐይ ይልቅ በመልክ ታምራለችና ከከዋክብትም ሥርዓት ሁሉ ትበልጣለች። ከብርሃን ጋርም በምትመዘንበት ጊዜ በልጣ በፊቱ ትገኛለች። ብርሃኑን ሌሊት ይለውጠዋልና ጥበብን ግን ምንም ክፉ ነገር አይበረታታባትም። ምዕራፍ 8 ሰሎሞን ለጥበብ የነበረው ፍቅር። ጥበብ ከዳርቻ እስከ ዳርቻ ድረስ ደህና ሆና ትደርሳለች። በቸርነቷም ሁሉን ትሰራለች። እኔም ከጎልማስነቴ ጀምሮ ወደድኳት ፈለግኳትም። ለእኔም ሙሽራ አድርጌ እወስዳት ዘንድ ወደድሁ። ደምግባቷንም ወደድሁ። የዝምድናዋንም ቸርነት ወደ እግዚአብሔር ያቀርባልና ሁሉን የሚገዛ እርሱ ወደዳት። የእግዚአብሔርን ምስጢር ለማወቅ መካርናትና የሥራውም ወዳጅናትና እርሷም ባለችበት ዘንድ ብልጽግና አለ። በዚህ ዓለም ገንዘብ ላደረጓት ሰዎች ከሁሉ ትመረጣለች። ሁሉን የምታደርግ ጥበብን የሚበልጣት ምንድን ነው? እውቀትም ቢደረግ በእርሷ ነው። ካሉት ሁሉ ከእርሷ የሚበልጥ ብልህ ማን ነው? እውነትን የወደደ ሰውም ቢኖር በእርሷ ነው። ድካሟ ያማረ ነውና ንጽህናንና ጥበብን እውነትንና ብርታትን ትሩፋትና ደግነትንም ታስተምራለች። በዓለም ውስጥም በሰው ሕይወት ከእርሷ የሚሻልና የሚጠቅም ምንም ነገር የለም። ብዙ እውቀትንና ደግነትን ያወቀ ሰው ቢኖር በእርሷ ነው። የቀደመውንና የሚመጣውንም ሥራ ያወቀ ሰው ቢኖር በእርሷ ነው። የነገር መልስንና ፈጥኖ መተርጎምን ቢያውቅም በእርሷ ነው። ተአምራትንና ድንቆችን የጊዜያትንና የዓመታትንም መለዋወጥ አስቀድሞ ቢያውቅ በእርሷ ነው። እኔም ለበጎ ነገር የምትመክርና የምትገስጽ ሐዘንንና ትካዝን የምታስተው እንደምትሆን አውቄ ከእኔ ጋር እንድትኖር እይዛት ዘንድ ወደድሁ። በእርሷም ምክንያት እኔ ጎልማሳው በብዙዎች ዘንድ ምስጋናን በሽማግሎችም ዘንድ ክብርን አገኘው። ለመፍረድ አሳበ ፈጣን ሆንሁ። በኃያላኑም ፊት ተደነቁ። ዝም ስልም ታግሰው ይጠብቁኝ ነበር። ስናገርም ያዳምጡኝ ነበር። መናገርም ባበዛ አፋቸውን በእጃቸው ይይዙ ነበር። በእርሷም ምክንያት ዓለም ሞትን አገኘው። ከእኔም በኋላ ለሚመጡ ሰዎች ለዘላለም መታሰቢያን ተውሁ። ሕዝቡን እሰራራ ነበር፣ አሕዛብም ይገዙልኝ ነበር። የሚያስደነግጡ የምድር መኳንንትም ሰምተው ይፈሩኝ ነበር። በሸንጎ ደግ ሆኜ በጠብም ጊዜ ብርቱ ሆኜ እታይ ነበር። ከእርሷ ጋር መኖርም መራራነት የለበትምና ከደስታና ከሐዘንም በቀር ድካምና ሐዘን አይቀርብምና ወደ ቤቴ በገባሁ ጊዜ በእርሷ አርፋለሁ። ይህንም በራሴ ሳስብ ኖርሁ። ከኃጢአትም መንጻት እንደማይቻለኝ አውቄ በልቦናዬ በእርሷ እተጋለሁ። የጥበብ ዝምድናዋ ሕያውነት ነውና በፍቅሯም መልካም ደስታ አለ። በእርሷ እጅግ የማያልቅ ብልጽግና አለ። በነገሯም ውስጥ የእውቀት ትምህርት አለ።
كرسوام غارة عند بمهون يمياس مكانة غرالة لراسي موسداد زند يفلقوات هاگرون زورهو اني اواك إلجنن سونتين بقوهون اتشلن دقنن ينا ودنس اسقوا عقبالو اكزيابي رسوان كالست اني بك ار اندم مالاقنيات باووكو جزي يمكر كتباب خونة يمان ستو تام من دهون اتشاوك زند ود اكزيابي رس اللهو لمن هوتم مقراف الزتين سلومون اتبابن لماغنيتي يسأل ليهو سألوت بفتسوم لبين من ديهالهو يا أباتو تشاملاك يا مهرت جيتا بك عليها لمون هلو يفترك بتبابهم سون بأنتا يتفترون فترة دي غزا علمون بچرنتنا بزرك اندي سرارا بك ان لبونا ما اندي فردي عدركو بزوفانه يمتك امت اتبابن ستين كبارو تشهم ليتها اتناكين اني باريه هنا يسيت باريه لج حيلي يدك مسو زمن ميانسا هجن النافردن ملماوك انستنيان ينا كسو لجو جم فتسو ميهون سو بينور بانت زندم يمت تقن يتبابك ارسو بالترك ارسو اندا امن تبهون نبر انت لهزبه نقوس لو داج لو اندو تشلجو تشهن لسيتو تشلجو تشهم قجي عدرق مردهن بك الدوس ترارا هلاي بيتا مكدس بماري في هم حقر كت انت جمرو بازقا جهو بك الدس انها ما داري امسال مسويا اندي سرا عزس سراهن ام يمتاو كت بابك انتقار نبارج علمن ام بفترك جزي نبارج بفيته دس يم ياسنيهم من اندهونا لتئزازه يك انو من اندهونا تردا نبار انستاتمت ازندك كبرو سمايوچ كجيتن تزوفان ودني لاكات كأنيم غارت نور النات دكم زند دس يم ياسنهم من دون اوك زند لاكات انت يم تاك اون سراه اللو تاوك اللجنا نسو هدرقا ود سراه اتشه اللو تمراي بحيلو ام تتبك اي سراه اللو يتودد يهون وغنو اتشهنم بقونة اللقزا لعباتو اتش زوفانو اتشم يتزقات جهو لهون يكزيابير المكر يم ياوك اسو مان نو اكزيابير يم يودون السا اسبو يم ياوك مان نو يمواجو تشاسابات شو فراش نونا ين يم ماساب قوز آقوز نونا يمي فرس سقا نفسن ياشن نفاتا لنا يكبداتا لمنا مدراوي ما داري عم لبني شفنا لنا ببزو تقاتنا قداج بجنك ام بن مرمر ببزو تقاتنا قداج بجنك ام بن مرمر بمدر يمي سرا ونسرا انا قنيا لن بجاجن يمن داس سون مسرا بدكام انا قنيا لن بسما يالو نقن ما نمرمرو انت تببن يستهو قدوس منفسهن مودر سولا يلا كلت سو كالهون بكار مكرهن ما نوك سلازي بزي عالم يالو سووچ من قدا چوك انا لا چو دس يمي اسنيهن منقر سووچ اووكو بتبب مدانو مقراف اسر تبب سوني اندم متتبك يهجي ياسك الدمو يتفتارا يعالمن عبات تبك اج بچاون امك تفتارا بوالا اند عدرا تبك اجو كراسو بدل ام عدان اجو كلون ام يغزاننا ييزند حيلن سات اجو بدل انيانا قفن ياسون بكوت اوك ارسوا براك اجزي واندمو چاچون كم يغرلو سووچ غار بما اتتفو داقمن يامدر بما يا ايه بتفاتش اجزي تبب سادقون عدان اجو بتناك انجتك ام اشاقرتشو احزاب وده تليا يكفات النات امتتش اللتو بهيدو جزي صادقون عملك كتتشو يالا بدلنا يالا نور لكزيابير تبك اتشو بچرنة تميز انا لجون تبك اتشو يالا بدلنا يالا نور لكزيابير تبك اتشو بچرنة تميز انا لجون تبك اتش يهجي كميت افو زنگوچ سووچ ليتا صادقون لج عدانج بامستو كتموچ ملاي اسات بوردچ جزي بمشش عدانجو لكفاتات شو مسكر لتونس كزاري درس مدرة بده هنا ايات اسا تشالج تاكلو تشوام بقزيوا بيافرو في السوماني الهونو ناتشو يالامنة تشسونة تم متاسبيا هونو يميتاي يجعو دنگاي هنا كومالج النزي تبابن يتلالفو ناتشونا دقنا غرن بالماوك اي درس باتشون ماتب ماوك اند النزي يتفو بچايد اللم نغرغن يبدلو تنبدل مسور اندال تشالات شو متن لسنفن ناتشو متاسبيان بزيها لم توو تباب السيام ياغل قلوات نسووچ كدكا منا كمكرا عدانج يهجي كون دمو قطا يتنسا يششون اصادق سوودك انا من قد مراتشو يكزيابيرن من قستا اصا يتشو يتكدسو تنم ماوك نساتشو كدكا مو يتنسا ما عبلت ساقتشو الريتو نم عبزا چلت كميك اموتنا كمي برتاتو بتم سووچ يتنسا تبك اهونا قومت چلت رداتشو كتلاتو چوم اند عدراك عطبك اتشو ككببو تم سووچ عدانتشو
لغزيابيرم ببقو مقزاتك هولو اندميس انا ياوك زندب بس انو قدل جيزي دلن ستتشو يجي تباب بتشت اجيزيس عادك ونسو التلي يجوم نگر جن ودقود قوادك ارسوغار وردج كهاتي عتم مادانتشو بتبرتات تبتم مسووش لاي قزاتن النا يمنقستن شومت اسكم التامت اللي تدرس بتاسربت التلي يجوم يناك اتنم يانو وروتنم حستاتشون قلت اجباتشو يزل عالم كبرنم ستتشو تباب اسرائيلن كقبس مرتا انداو تاتشاتشو يجم تبابس عادك هزبن نك افايري لبت الزرنم كمياش انك واتشو اهيزاب عدانج بغزيابير بارياسو النتم عدرج بت امراتن بدنك اسراوچم يمياش دنگتو نگستاتن تك اوامج لك الدوسانم يدكاماتشون واغاست تاتشاتشو يتدنك امنگدن مراتشاتشو بكأنم متلا هنا تشاتشو بليليتم مثل كواكب تبرهان فانتا برهان هنا عبر راتشلاتشو يمياس فرراي ارترا باهرن ما شاقر تشاتشو ببزوها مكاكل ما سالف تشاتشو تلاتو تشاتشو نقنا اسد كامج النرسون مكت الكباهر عود تشاتشو سلزيم نقرز عدك عن كفوتشن ما ركو عبيتو كدوس مهن ما عمسقنو تواقينا عشنا في اجهن ما باندن تأكبرو تباب يدي داوچنا فيد كفتالچنا يهزاناتن ماندبتك انتو يمينا قرار قالچنا مئراف عصر اند تباب يأسرائيلن هزب ببرها اندم الراجاتشو ارسوابك الدوسو نبي اجي سراجشونا اك اناج ماننم ودال نوربت مدربدام مهيدو نورو بل ترقت اچي بوتام يدن كوانو چاچون كاسما تكلو تواقيوچنم تكواقوا مواتشو تقلاتوچنم تبكالواتشو بتتأموغيزيم تقروه كالتم جنگاي واها تسدتاتشو كتسنو جنگاي ملتماتشو فوس تسدتاتشو تقلاتوچاتشوهم بزي سرا تفردوباتشو تقفو بزيهم تشقرو بتج انكو جيزي بقونا غرن على الرقهلاتشو بتقدلو تسووچ الدم نزيا بعد فرسو تبماي قدلو ونزمنج فانتا هزانات بقاواج مقدلاتشو لمزلف بتسفاسات تستبك افتنا يامنج اهون بزوها ستاتشو اندزيهم بتتأمو جيزي سلا تفتاتنو تاكواميو تشين فرد هباتشو النرسوغن بمهرته تغسسو كفوچم بمعاته بتفرد هباتشو جيزي انديت اندتكتو اووكو النزيهنم اندمي كتا عبات غسس احاتشو النزيانغن رهراهي اندلي لو نگوس تكتلهك اتحاتشو بزيهم ما امسال غرف هاتشو سالوم ساينورم ياسازن هاتشو اتفا هزن اغين توتشو اللنا يالفونم كفو نگر بما سبچو هتا اغين توتشو اللنا بمكراتشون بگو نگر اندي درق اللاتشو بسمو جزي النرسوك اكزيابير يتغن يدستا درقوت باهات عان اللا يمي درس قطعت داقمن يام بكفاتك ادمو يتعالوتن عدتوت كزيم بوهلا بمزبابتك ارسو ششو كتزازو موت عتفت سامي يتنسام عدنقو صادقانم من دتتأمو النرسو يتتأمو عدلوم أمرو بليلا تبالبونا تشو كفات بساتو بات جيزي يمي ناقر يتناك انا كنتو عبت انسسان عملكو علينا سو ببدل بتسرا اندي فرد بتياوكو زند لمبك علي يمي ناقر بزو انسسان لاكبات تشو عالمن كالمن ورلفت ارا هلون لميشلك ان يجيه بزو دبوچن انا قطو انبسو چنت لكبات تشو زند عيسانو منا يام بايهون دنگت يتفترو يمي تاوكو يمي اللالبنا يمي فاجساتن يمي تنفسو يام بايهون يمي كرفا يتئس مأزان يمي تنفسو يام بايهون ككفو عيناتشو يأساتفن التارين بوغ بوغ يمي عدرقو كتان يتمولو عوريوچن لاكباتشو لياتفاتشو يمي چل كفاتاتشو ويم فرداتشو بچا عيدلم نگرگن ملکاتشو باس فرراتشو نا باتفاتشو نبر اغزيابيهر حيال مهاريم سلموهونو كزيهم بكار ستابار راتشو بحيله منفسم ستاتفاتشو بانديت ملكتي تفوزند بتقباتشو نبر نگرگن هلون بمتان بكوترن بميزان سرراه يكهالينتهن گناننت بانت زندهو الگزي نورالن يكنده سنعات حيلهن ممانيك اوماتال عالمو هلو بفيته اند ميزان ولبل بيتنونا بمالدام بمدرلاي اند وردچ اند تقلت ابتانونا انت هلون يمتشلنهن هلون يكر تلال لنسهم يتبكو يسون حاتيات چلات تلال يالوتن هلو تودال كفترهو فترتم منم يمتنك او يلم بتتالاو سنورات فترهو منبرنا انت كالو دلهو بفيته اند منبس انا نبر
أنت السكال ترهو عند من بتتبك أنا بر لفترة مهلو ترى الرلة يكرم ترى الرلة سوني متودو عبيتو هلو ينتنونا مقرافة أسرا هلت تفاتي يلي اللبات الشارم منفسه بهلو ألنا سلازهم يتسنكا كلو تنسووتش لفرد اندي مجة تكي تبك تكي تتزلفات شوالة يبدلو تنبدل تاسببات شوالة كاكفاتات شو مرك أو هاتياتات شو نبتردو جيزي عبيتو يامنو بزند تقسس أتشوالة سلا كان أنا ويان هاتيات بقدست هاجر هي منو روتن يقدموتن سووتش سلا تتالا يموار تسراتشو ناكتلك سلا راك بقالاتشو يالا ره راهم لجو تشاتشو نسلا مقدلاتشو يسووتشين هودك عنا سيغاتشو لمبلات الدماتشو لمتتات سلا مفقداتشو تالتهاتشو يجيت النتن مستيرات ماوك كما كاكلاتشو ركو علنا كما نمزند رداتي يليلاتشو سووتشين ميقدلالو أباتو تشاتشن مجي تاتفاتشو زند ودد يهم يقزياب هير اللي جوتش كهاجرو هلو بأن تزند يكبرتش لأنرسو يمتقبا هاجرن ييزو زندنو نقرقن سوني يكرن دمتل أنرسو نميكرا الهاتشو أنرسو نمتكيت بتكيت انديات أفو كسراوي تهاس قدمو يتنني ورارين لاكهباتشو يام بايهون بيه وغنو تشاتشو اندي ماركواتشو كفوتشن بسعدك عن الجيت تلاتشو زند آيايتسان هم نبر يام بايهون اللي كفوتش عوريت ستاتشو زند يام بايهون باندك عالعزة تاتفاتشو زند عيسان هم نبر لأن زيين السهابو تاسته يه تكيت بتكيت يهون زند فرد يهن مدرقه عنو نوراتشو كفو اندهونة كفاتاتشو مجيق اندبزه حساباتشو ملزل عالم اندمائي ملا ساتتوك عيدلم كات انتجمرو يترقه مزارو چناتشو نا ببدلو بات بدل ادمين يمت ساتتشو ماننم افره عيدلم اقزي آبهير يهولو غجي سلامهونو من عدرق يميله ماننو فردهن سيميك اوومو ماننو ويس يميك اسه ماننو انتي فتركاتشو احيزاب السسلات افو يمي مرامره ماننو سلبدلنيوش سووش لمكراكر ود انتي يمي درس دانيا ماننو يفرده بقف انداي دلت قلت ازند سلسو هولو يمي اسبك انت بك ارلي لاملاك يلم مننا نقسم بيهون مسفنم بيهون سلا فرد هباچو سووچ انتن ايام ماك انتگار متيايت ايچلم انت هلون بقونت يمتازگا جئونت انيانهن لفرد تقبا يايد اللون تفرد بتزند كهيله يتنسال يوسرانو كهالينته يصدق مجمريانونا هلون مفترهن مقزاته هلون يقر اندتل يادرقهال يكهالينتهن مفتصامي بما يامن هايلهن قلتحلنا يما يامنوتن مدفافراتشون تزلفاله أنت هيا المكونن ستهون بك أنت فرد الله ما جنبي هون كوددك كهالي النت بأنت زند ألنا ببزو چار النت تانور الله اندي بال سرام مصادق سو رهرو الناس ودا جمهوني قبو زند وغنو چهن استمر للجو چهن بقو تسفان درق أنت لبدلنيان سانت ست ألهن لموت يمي قبو النزيه لجو چهت ألاتو چه بالو بت زندم بأندي هالتك استفرد ككفوم يدنو بات زند الزمننا من قدن ستحاتشو لبقو تسفا مهالاننا كالكيداننا لستحاتشو للجوتشه مني هال تتنقك اتفرد اللاتشو يهون مثل الزيم بفرد هباتشو جزي چرنتهن الناس بزند انيان اي مكركت الاتو تشاتشنن ببزو فرد ببزو جزي تكاتاتشو الله بفرد هبنم جزي كرتهن تسفا انا درقالن سلا قبس اويانك اتعات بزيه جن بس نفنانا بهاتي آت اي نورو بدل نيوش سووش نكتا بي راسات شوم هاتي آت فرد هبات شو بتالاتو تشات شو زن ديالو يتواردو كبتو تشين عمالك تأيالو بزو زمن بسيطة تقودانا تقود توالينا وكتن دليلات شو لجو تشم حساتن تناقرو سلزيه مكنياتن دليلات شو هس آنات السلهونو اندوازات شو متان فردن بأنرسو لا يامتا بكو تاو تكساس اكال تملسو يسعدك اكزياب هير يفردون انجرايك مسو النرسو باغنيا چو مكرا انگورا گروا لنا چلم بلوا لنا امالكت اندهونو باسبوا چو بأنزي بتاو تاتو بتفرد با چو جزي قدمو يكادو تن ياو قوتال صادق املاك اندهونم ياو قوتال سلزهم فتصوم يفرد قطات درس با چو مقراف اسراسوست يتاو تاملكو كنتونت اگزي آبهرن يماوك قدلت بلبونا چو يالبا چو سوو چو هلو بأونت كنتونات چونا بميتايو ملكام نگرو چي ياللون ياوكو زند تسانات چو سراونم اياو ساريونا علاووكو تم نگرگن اساتن النافتنو يمي نفسو النفاس ويمي كواكبتن الزورت ويمي وحاونم وغد ويمي يسماي برهاناتن عالمون يمي استداد درو عمالك تاس مسلوات چو
በመልካቸው ውበት ደስ ባላቸው ጊዜ እነዚህን ፍጥረታት አማልክት ካደረጓቸው ውበትን የፈጠረ እርሱ ይህን ፍጥረት ፈጥሯልና የእነዚህ ጌታ ፈጽሞ እንደሚበልጥ ይወቁ። ከኃይላቸውና ከሥራቸው የተነሳ ከተደነቁስ የፈጠራቸው እርሱ ፈጽሞ ኃያል እንደሆነ ያስተውሉ። ፍጡራን የፍጥረታትን ውበት ታላቅነት አይተው የፍጥረታትን ፈጣሪ በእርሱ መስለውታል። ነገር ግን ከዚህ ጋር ዳግመኛ አምላክን እየፈለጉት ያገኙትም ዘንድ እየወደዱ ቢሳሳቱ በእነርሱ ላይ የሚኖረው ነቀፋ ጥቂት አይደለም፣ ወደ ሥራው ተመልሰው በፈለጉት ነበርና። እነርሱ ግን በማየት አበቁ፣ የሚታዩት መልካሞች ናቸውና። ዳግመኛም ምክንያታቸው ብዙ ነው። ዓለምን መረዳት እስኪገባቸው ድረስ ይመለከቱ ዘንድ ይህን ያህል ከተቻላቸው የእነዚህን ጌታ ፈጥነው ያገኙት ዘንድ እንዴት አልቻሉም? ከወርቅና ከብር በጥበብ የተሰሩ የሰው እጅ ሥራዎችን፣ የእንስሳ ምሳሌን ወይም የማይጠቅም የጥንት የእጅ ሥራ ድንጋይን አማልክት ብለው የሚጠሩ እነዚህ ጎስቋሎች ናቸው። ተስፋቸውም በሞቱ ነገሮች ላይ ነው። የሚታየውንና የሚወዛወዘውን እንጨት የሚጠርብ ጠራቢ ቢኖር መልካም ሆኖ የበቀለውን እንጨት ይቆርጣል፣ ቅርፊቱን ሁሉ በጥበብ ይጠርባል፣ መልካም አድርጎም ይሰራዋል፣ ለኑሮ አገልግሎትም የሚጠቅም ዕቃ አድርጎ ይሰራዋል። ምግቡንም ለማዘጋጀት የሥራውን ጠረባ ከፈጸመ በኋላ ይጠግባል። ዳግመኛም ለምንም ከማይጠቅም እንጨት እየተረፈ ጉማጁን፣ ጉጣሙንና ጫፉ ሁሉ የጠመመውን እንጨት ወስዶ ሥራውን በማስተንተን ይጠርበዋል። ከዚህም በኋላ በቦዘነበት ቀን በሰው መልክ መስሎ ይቀርጸዋል፣ ወይም ከንቱ በሚሆን በእንስሳ ምስል ይሰራዋል። በቀይ ቀለምም ይቀባዋል፣ በጣዖቱም ቀለም አግብቶ ቀይ ያደርገዋል። ያለበትንም ጉድለት ይሞላል። ለእርሱም የሚገባ የውቅር ቤት ይሰራል፣ በሰራለት ቦታም ያኖረዋል። ከግድግዳውም አስጠግቶ በብረት ይቸነክረዋል፣ ምስል ነውና የሚረዳውንም ይፈልጋልና። ራሱን መርዳት እንደማይችል አውቆ እንዳይወድቅበት ይጠነቀቃል። ከዚህም በኋላ ስለ ገንዘቡና ስለ ሚስቱ ስለ ልጆቹም ወደ እርሱ ይለምናል። ነፍስ ከሌለው ከጣዖቱ ጋርም ሲነጋገር አያፍርም። ስለ ፈውስ ወደ በሽተኛው ይለምናል፣ ስለ ሕይወትም መዋት ይሆን ይለምናል። ስለ እርዳታም መርዳት ወደማይችለው ደካማ ይማልዳል። ስለ መንገድም ነገር ይንቀሳቀስ ዘንድ ወደማይቻለውና አንዲት እርምጃን ወደማይራመደው ይለምናል። ስለ ብልጽግናና ስለ ሥራም ስለ ማግኘትም የእጅን ሥራም ስለ ማቅናት እጆቹ ምንም ወደማይሰሩ ይለምናል። ኃይልንና ሥራ ማፍጠንንም ይሰጠው ዘንድ ምንም ኃይል ከሌለው ከእርሱ ይፈልጋል። ምዕራፍ 14 የጣዖት ከንቱነት። ዳግመኛም ሰው በክፉ የባህር ማዕበል መካከል ይሄድ ዘንድ ወዶ በመርከብ ላይ በወጣ ጊዜ ከምትሸከመው ከመርከቢቱ ከሚዋረደውና ከሚደክመው እንጨት ይለምናል። ያን ጣዖት ትርፍ በመውደድ ሰርቶታልና፣ ብልህም በብልሃቱ ሰርቶታልና። አብ ሆይ ያንተ አመራር ግን ሁሉን ትሰራለች። በባህር ውስጥ መንገድን በሞገድም መካከል ጽኑ መተላለፊያን ሰጥተሃልና። ወደ መርከብ በመውጣት ዳግመኛም ያለ ጥበብ ሰውን በባህር ላይ በማሳለፍ በእውነት ሁሉን ማዳን እንደሚቻልህ ታሳይ ዘንድ የጥበብህ ሥራው ስንፍና እንዳይሆን ትወዳለህ። ስለዚህ ሰዎች ሰውነታቸውን በተናቀና በተዋረደ እንጨት ተማምነው በታላቅና በታናሽ መርከብ በሞገዱ መካከል ተሻግረው ይድናሉ። ቀድሞም ትዕቢተኞች ራእይት በጠፉ ጊዜ የዓለም ተስፋ በመርከብ ተጭኖና ተጠግቶ ዳነ። በእጅህም ተመርቶ የሰውን ዘር ለዓለም አተረፈ። ይህ መርከብ ጽድቅ ይሰራበት ዘንድ ተባርኳልና፣ በእጅ የተሰራው ግን የሚጠፋ ሲሆን አምላክ ስለተባለ የተረገመ ነው። የሰራውም ይህን በመስራቱ ርጉም ነው። በእግዚአብሔር ዘንድ ክፉና ክፋቱ በትክክል ተጠልቷልና የተሰራው ሥራ ከሰሪው ጋር ይፈረድበታልና። ስለዚህም በአሕዛብ ጣዖታት ምርመራ ይደረጋል። ፍጥረትን ለማጥፋት ለሰዎችም ነፍሳት መሰናክል፣ ለአላዋቂዎችም ሰዎች እግሮችም ወጥመድ ሆኖ ተሰርቷልና። ጣዖትን ማምለክ የዝሙት መጀመሪያ ስለመሆኑ፣ የዝሙት መጀመሪያዋ ጣዖትን የመሥራት ሐሳብ ነውና፣ እርሱንም ማግኘት የሕይወት ጥፋት ነው። ከጥንት ጀምሮ አልነበረምና ለዘላለምም አይኖርምና ተነጥቀው የመሄዳቸውን ፍጻሜ የሚያፋጥን ስለሆነ በከንቱ ሰው ምክንያት ጣዖት ወደዚህ ዓለም ገባ። ከዚህም በኋላ ጣዖት መስራትን አሰቡ። ልጁ ሕፃን ሳለ ፈጥኖ በሞት ስለተነጠቀ አባቱ ለአንድ ልጁ ይጨነቅና ያለቅስ ነበርና ቀድሞ ለሞተው ልጁ ምስል ሰራለት። ዛሬ ግን እንደ አምላክ አድርገው አከበሩት። ለኃጢአት የተገዙ ሰዎችም በስውር በዓል አደረጉለት፣ የምስጢር መሥዋዕትንም ሰውለት። ከዚህ በኋላ በዘመን መራቅ የበደልና የዝንጋኤ ልማድ ሥርዓት ሆኖ ተያዘ። እንደ ሕግም አድርገው ጠበቁት። በክፎች መኳንን ትእዛዝም ጣዖታትን አመለኳቸው።
باروك اسلام مينورو فيت اللي فيت اللي اكبرو اچو يمماي چالا چون سووچ كرسو باروك يالي ملكا چون اكررزو با انرسو زند كبور لمي هول لنقوسو مقلت ايهون مسل سرولت يالي اللون من دال ارقو بتقات يلمن علو سيتتا چون ام يالا وقو سووچ با املكو تا چوز انو يتبا بنيون ام كبر ودات عوت املكو ملسو داق من يام مقجيون نقوس عدلتو دس ياسنو زند يميو دال بامارن بتشاله هوني تامسو لمسرات تراكو اللنا بسراو ملك مامار دس سلالاتشو بزو سووچ بزيه تسابو كتك يتك اناس قدمو بتنش كبر ينبرسون مزاري اند املاك عدر رغوت بچگروين بقدسو هلو تغستو اللنا يهلسو مساناكلن هون نرسوم غار اندنت يليلون يفتاري نسم لميتك امباتشو لدنگاينا انجات عدر غوت اللنا يا املكو تاو توتيت ዳግመኛም እግዚአብሔርን ካለማወቃቸው የተነሳ ሰይጣታቸው አልበቃቸው ነገር ግን በታላቅ ሰልፍ ሳሉ በስንፍናቸው ይኖራሉ ይሄን ያልክፉ የሆነውንም ታላቅ አደረጉት ሰላም ብለውም ጠሩት ልጆቻቸውንም የሚሰው አሉና የተሰወረ ምስጢርንም ያደርጋሉ በልዩ ፍርሃትም እየተቀበዘበዙ ያስባሉ ሕጋቸውንና ጋብቻቸውንም አልጠበቁም ነገር ግን ባልንጀራ ባልንጀራውን ይገድለዋል ያም ባይሆን ያባብለዋል በሽተኛም ያደርገው ዘንድ ተስፋ ይሰጣዋል ስራዎቻቸው ሁሉ ደም ከመፍሰስና ነፍስ ከመግደል ጋር ከመስረቅም ጋር ከሐሰትና ከጥፋት ምስጋናንም ከማጉደል ጋር ካለማመንም ጋር ከመሃላና በጎን ሰው ከመወግ ጋር ዋጋን ካለማሰብ ጋር ሰውነትን ከመስተዳደፍ ጋር ፍጥረትንም ከመለወጥ ጋር የጋብቻን ፍርሃት ከመፍረስ ጋር ከምንዝርና ከርኩሰት ጋር የተቀላቀለ ነው ስም የሌላቸው ጣዖቶችንም ማምለክ የክፋት ሁሉ መጀመሪያ ነውና የፍጻሜውም ምክንያት ነውና የሚያመልኳቸው ሰዎች እንደነዚህ ደስ ቢላቸው አይምሯቸውን ያጣሉና ያም ባይሆን በሐሰት ትንቢት ይናገራሉ ያም ባይሆን ይሙት በቃውን ያድናሉ ያም ባይሆን ፈጥነው ይምላሉ ቃልና ዕውቀት ያላቸው እነዚህ ሁሉን እንደሚያውቅ እንደፈጣሪ ያድርገው ነፍስ የሌለው ሐሰተኛና ድዳጣውትን ይታመናሉ ቢምሉም እንደሚፈረድባቸው አያስቡም እነተኛ ፍርድ በአንድነት ያገኛቸዋል ጣውቱን በተመለከቱ ጊዜ በእግዚአብሔር ክፉ ነገርን አስበዋልና የፈጣሪን ወነት አቃለው በግፍና በሐሰት ምለውበታልና በኃጢአታቸው የተፈረደባቸውን ፍርድ ለማስተላለፍ ነው እንጂ ኃይሉን ይገልጥብናል ሲሉ የማሉ አይደለምና እንግዲህ ሁሉ ጊዜ ሰውን በሚበድሉ ሰዎች ወንጀል ላይ ፍርድ ትምጣባቸው ምዕራፍ 15 እውነተኛውን አምላክ የማምለክ ጥቅም አንተ ፈጣሪያችን ግን ቸር እውነተኛ ታጋሽም ነህ በመህረተም ሁሉን ተሰራለ ኃይልህን ያወቀን ብንበድል ያንተ መሆናችንን ያወቀንም ባንበድል ያንተን አንተም ማውቀ ፍጽምት ጽድቅናትና ኃይልህንም ማውቀ የህይወት ሰርናትና ክፉ ሐሳብ የሰው ጥበብ ፍሬ የሌለው የማስጌጥ ድካም ወይም ቀለም በመቀባት መልካቸው የሚለወጥ ስራዎች አያስቱንምና የእነዚህም መልካቸው እነርሱን ወደ መመኘት ይመጣ ዘንድ አላዋቂን ሰው ይስበዋል ነፍስና መንቀሳቀስ የሌለው ምውት ጣውተንም ያስወድደዋል የሚሰሯቸው የሚወዷቸውና የሚያመልኳቸው ምክፋትን የሚወዱ ናቸው እንደዚህም የሚያደርጉ በእነርሱ ላይ ተስፋ ያደርጋሉ የሸክላ ጣውተን የማምለክ ሞኝነት ሸክላ ሰሪ ለስላሳ አፈርን በለወሰ ጊዜ ከእኛ ለእያንዳንዱ ሁሉ ሊያገለግል የሚገባውን የተለያየ ስራን ይሰራል ነገር ግን ከዚያው ጭቃ ለንጹህ ስራ አገልግሎት ቃዎችን ይሰራል እንደዚሁም ለሌሎች ስራዎች በእነዚህ አምሳል ይሰራል የእነዚህም ሁሉ ተግባር ለተለያየ መፍቀድ ነው ነገር ግን ይህ ወይም ያ ለምን ጥቅም እንደሚውል ፈራጁ ዳኛ ሸክላ ሰሪው ነው ለክፋት የሚደክም ሰው ግን ከዚያ ጭቃ ከንቱ ጣውትን ይሰራል ይህም ከጥቂት ቀን አስቀድሞ ከምድር ተሰራ ከጥቂት ቀንም በኋላ ከእርሷ ወደ ወጣባት ምድር ይመለስ ዘንድ አለው ስለ ነፍሱ ፍርድም ይመረመራል በእርሱም ዘንድ ያለው ትጋት ይሰራና ይደክም ዘንድ ስላለውና ህይወቱም ጥቂት ስለሆነ አይደለም ወርቅና ብርን የሚሰሩ ሰዎችን ይፎካከራቸው ዘንድ ነው እንጂ ናሰሪዎችንም ይመስላቸው ዘንድ ነው እንጂ የተዋረደውንም ሰርቶ ክብር ይሰጣዋል ልቡናው አመድ ነው ተስፋውም ከአፈር ይጎሰቁላል ህይወቱም ከጭቃ እጅግ የተናቀ ነው የፈጠረውንና ነባቢት ነፍስን ያሳደረበትን የህይወት መንፈስንም እፍ ያለበትን አላወቀምና ነገር ግን እነዚህ ህይወታችንን ጨዋታና መዘባበቻ አድርገው አሰቡ ኑሯችንንም የትርፍ ምልክት አደረጉት ስላጣሁ ይጨንቀኛል ብሏልና ከዚህም በኋላ ያተርፋል ክፋትንም ገንዘብ ያደርጋል
يهم كولو فتسمو اندمي بدل تاوكا بمدر كمي تايونا فتنو كمي تفاوكا انجاد يتكررز اتاوتن سارتوال لنا هلوم علاوكيو چننا غسكو اللو چننا جو هلوم كتماررقو وغنو چتاليتو موتاننا جو بأرزو يتاسرو تمساوو جي كهيسانات سونتي لكسن فنان يابزالو مسراتي يمماي چالات جو بأينات جو مايت بفنج اتشو نفاسن ماشتت بجورو اتشو مسمات بأجو چاچو تاتو چم مداسس يمماي چالات جو اگرو چاچو مكمهير يبوزنو يأهزابن تاوتو چامالك تأدرگو اسبو هلنا سو سرتو اتشو هلنا منفسي تكفلو مسو كرزو اتشو هلنا راسو ناس مسلو املاك نيسرازن دلسو اي چالو منا ارسو مواتي سي هون بحاتيات جمواتي نيسرال ارسو هياو سلهون نزيه گن كتو هياوان سلايد اللو كتاو تو چو يشال هلنا انسساو چنم عمالك تيادر رگو اتشو نزيه بسن فننا يامل کو اتشو هل نزيه گن بهلي نابي مزنو اتشو كليلو چا عمالك تيكف هلو منيوتن يوددم انسساتن بمايتك انرسو باندو منيوتو نفتسامة باندو مبدلة يكزيابير مسغاناننا كبر بزيه رقو علنا مقراف اسراس الدست سلا اسرائيل دهناتنا سلا قبس او ينتفات سلا زيهم عملكو تاتشون بمي مسل بمي قباتك اتو ببزو تناكاش التننيو چمتساك ايو لهزبهم بتقلاتو تشاچو في تبقو عدرق هلاتشو لفلاغو تاچو مدرج اتنسا تاچو تايمو ليو يهونا مننانم يبلو زندسا تاچو إن زياغن مبلن بتمنيو جزي بأنرسو سلتلاك باتشو فترتك فلاغو تاچو تملسو يزواترو نمل مادناكو إن زيهيغن مقبن بمات اتتك إتواراتك تشجر بوهالا تايمو ليو لهونا مقب تزاقاجو بأن زيلاي فردية لره راهي درس زند قدنونا كفوچنا بحيل يمي غزونا تشونا نگر گن لأنزي يمي قباو تلاتو تشاچو انديتن دمي ساك ايو يايو زند بچانو يكفوچ عراويت كتابي مت عباچو بكفوچ ابابوچ مندفن بيالكو لاتك اتواراتي يكتو زند تاوكو انجي كتاها لبزو جزيس ان عباچو عيدلم يهم ملكت يهجهن تزازي اساس باچو زند لدهنات مستنك اكيهوناتشو هلون يمتادن هوي كأنرسو يتملسو بانتدان انجي بمايت بچايدان عيدلم بزيهم فتنكاتشو ككفو هلو يمتادن أنت اندهون هتالاتو تشاچنن أسامن هاتشو يتاقونات أج الزنبنا يأنبت آنك الشاء النزيهنا تفتوها تشوه لنا لنفساتشو مدهنتن علاقن يوم باندزيها اللمسالي للتفرد باتشو يقباتشو لنا بلجو تشهجن مرزيه اللو يأبابو تترسي بتاززاقيزي القوداتشو چرنت متوادن واتشو لنا هجهن لماسب يهنك أمسو لنا بس انو زنگا امن دايود كو تعمراتهن مكماسب واتو بليلا سرانا مكرا ان دايود كو فتن ودانو عبيتو هلون يميادنك عليهن ونجي يميتتو تنجأت يميك ابوتم مدهاني تيادانا اتشو عيد اللم بهوتنا بموت اللاي سلطانا لهن ودسي اول بروش تاورد الله كسي اول متاود الله سوغن بكفو يقدلال نفسك سيغا كتلي بوهالا ايم اللسم يتلجيج نفس ما أتم اللسم كأجهيج نمشش أي تشالم ما إبال قبس آويان اندمتا زنغوش اندك روح باوك جزي بكند هايل تك السفو بل يوزنام مبرد يالا مهرتنا يالا مقتات بورد بسماي شواشواتي تفو بأساتم اللقو دنك اسراس هلون بميات افابوها وسط يأسات هايل مهون النامسلت انو عالم لزادك ان ردات نونا يأسات نبل بالب زنوغو چلاي يتلاكو انسسات ندايك قتل لما دان هون نگر گنيهن با يوگيزي بغزيابي رفردن دميت افو ياوك اللو يأمس انيوان مدر فريات افازند يأساتو خايل بوهو مكاكل يمين الدبت گيزي نبر لا اسرائيل من ناس لموردو سلفريون فانتا يملايك تنمقب الهزب مقدب كاتشو يالا دكام يتزقات جي تايمو مكمي تعفتا هلو يمي بلت تايم نم هلو يمي اسنك هبستن كسماي لاك اللاتشو يسماياو يملكه عر آيا يمي هون مننا للجوچ يفكرن تايم قلتا كارسوم لمي بلا تايمو يزواور نبر كمقبوچ ميلك ياسبون النا يوددون في اللاغوتون لما فتسام ياغلق قلو نبر بردنا ورچك اسات غارس انتو قومو اساتي توب بردو مكاكل ينددچ بزناموچ مكاكل بوغ بوغ يالچ يتلاتوچن ازمرا فري انداتفاچ ياوكو زند القلطوم صادقانم داغمنيا يهن بتمگبو گيزي يراساچون مگب هايل يراسالو فطاري هوي فطراتو كله لانت ياغلگلالنا بامصنيوچ لا يميلاك فردن تامطالله بانت ودميتامنوت ميدرس زند دستان تسطالله
سلزيم يعني جزي ستقطعه نبرج ودس روم هلو تلو عوات نبر بلمنو تنا بوجدو تمكب هلو تاقلقل نبر عبيتو بأنت يامنو سووچنك عليه يتبك عجوال لنجي سو يمي مقبو يتليا يزرفري اندايد اللي يودد عجو لجوچي يوكو زندنو أساتي يمايات أفو مننا بتكي تيس أهي مكات موكو قلتو علنا بس أهي موچ عبكو لأنتننا مسجن زند ودانتم إن لمن زندس أهي ود إنيا اندي متاي فلق علنا يتاوك زندنو لما يا مسجن علن تاو اندكرم تورجي قلت علنا اندما يرباركو سوهم يفس علنا مئراف أسرا سبات با قبس عوية اللي فرهات بليلي تندو الدك أباتشو فرده تعلق نو لمن ناقر مدنك نو سلزهم يفتعري تمرتي للاتشو سونتو تشساتو حتى آنك الدوس هزبن بيازو جزي بتبرت التباتشوم جزي حيالان مبرجم يليلي تجعلما بتاسرو جزي يان جزي ببيتاتشو تعراسر تغازو كزل عالماويو عقل قلو تسرعات مششتو تغنيو يبدلو تنم أصبو بوستو برهان بلي لبت بيتوست كزنغا اي مقارجا بتاتش تصورو الجيغم يتدنكو بدنغاتيك اللتو بمتاهتم تاووكو يهيازاتشو أمنزرا كدنغاتي تبكاتشو زند عالچالم نگرو سكت تيم يالرق يتالاك عالدمس ام ياووكاتشو جمّر يكفو متاهات ملك مفيتو يزنون هلو عطفا يأساتو مبرهان عندي تساعتن كوان يابرازن دا عالچالم يبرهانو مكواكب تبرهان ملزيا چلم تاسفر روالي لي تجعلما يابرازن دا عالچالم نگرگن كزي كميتايو ملك يلك گرماو فسومي يهونا كميتايو تملكو چي يلك يكفا بچنيا اسات دنگة تتاياچو بميساد دبوت اللاية ابيت الزلفا ليهون باتشو يسنفلنا دكامي يهونا يموار تسران كوركنا كبر عدر رغو كتام ممتش سونته كتنا دنگات انياس وقدو زند تسفا يسطو النزين فرحات عسام ماتشو لساك ام يتقبو هونو يمي اوكو نگر من ام بايز فراتشو يمي برت حواسي انكسك اسينا يأبابو چچوهت عبار راتشو اس دنگت ام عششاتشو كولو اقتاچا يمي ششن نفاسن ام يتعلتا چالاتشو يكفو سو سراو يمياس مسكر بتننا يمياس فرد بت آمس انو هل جيزي ميتا ووك او نا اوك اتبالو هلينا ايتا ملكة كفو نات اماما سران يكبلال يسار اللم فرهات منم ايد اللم نگرقن يفرد ترد ترن بهلينا ياسا الدرال تكيت ويم قودلو يلبونا ترد ترد بتنورم بالما ووك انو بزن فنام نو لفرد منقد يمت ستنا تبلات التاسبالج بأونات اللي تاقسوات كمميتشال كسي أول قدقواد يوتاتي ياتشي اللي تاقسوات يمميتشال ليلت النرسون بشفن اتشاتشو جيزي ياتشنك ان تانيتو نبر يمي اسدنكت واغان انت اسدنكت واتشو اللنا متهاتن بماسا يتي يمي اسدد واتشو اللو يسونتن متسفا يمي ادك ما اللا يالتبكو تنا يالتترات رو تفرهاتن دنقات يم دنقات درس باتشو بزيام يالو ما ننيوم هلو اندهنو يودك انبيهون بأقر برت ويم يال اقر برت تاسرو بسر بيت يمي تبك انبيهون عراش انبيهون الرن ينبيهون بمدر بداتك امت ومدرن بمارس يمي داكم من دن ينبيهون ياغن يتشون ياتشن اسجنناك يمكرا تاقسوا لنا مهبراتشو بانديت يجعلما اقر برت تاسرو لنا ياغن ياتشو متاهات اندهنو يميا فاج متاهات ويم جفك كهلونا كميا ستعللو كزافوش يتنسا دمس ويامار يكرنج افوش كال ويم زيماتشو يامار يوفوش دمس ويم بهايل يميهد يوها شواشواتي دمس ويم بماس فراراتي يمي قلبابتو يواشوش دمس ويم يمي روتونا روچاتشو يمي تاي انسسات روچا ويم بمياس فراراك علي يمي جوهو يأوريوش جوهت ويم كأيوافنا كأراويت الدمس يتنسا ارس برساتشو الدمس اني يلاواوت او يمي ملسو يمي اسفرو يتراراوش الدمس انو اسدنقت اميات افخاتشو مكرا اندهنو عالمو هلو بميا برا برهاني بران برنا يالما قوارتنا يالما كال كلم سراوني فتسمنا برنا النزيهن اقن بچاتشوني وسداتشو زند يالو يجعلما مسالي يهونو يريلي تكبدت سوراتشو النرسو راساتشو لراساتشو كجعلما يسأنوناتشو مئراف أسرا سمنت لا إسرائيل برهان اندوت اللاتشو بس عدقانه زندقن تلاك برهان نبر النزياك اللاتشو نيسامو نبرنا ملكاتشو نقن آيايو منبرنا النزيا يميودواتشو نيدبدبواتشو نبرنا
يتبدلوتن من مكرا سلا أسأل نباتشو أرس برساتشو يمسقا قنو نبر النزيغن بتلاك اللاتشو ستوتا دس ألاتشو يما يتاوك قدانان ميمراتشو زندي أساتم جن ستاتشو بمي وددو منقد يما يكاتل سحين ستاتشو برهان نياتو زند بجل ما ميتاسرو زند لأنزيا يقباتشو لعالمي ستزند يالو يما يلفي يهجه برهان يالاتشو لجوتشهن أسرو أقزواتشو لنا يجبس أويان يبكر لجوتش موت يزعدك اللجوتشن يقد لزند باس بنا بمكرو جزي لزلف عليهن باتشو عندوهس أنتن التلودان برسوم بزوتش لجوتشاتشون إننا مهبراتشون هلو يالره راهي ببزوها تفا يتمامالو باتن مهلا باوكو جزي بفكر ياسبوات زند أباتو تشاتشن ياتش الليلي تأوكوات لزعدك أن هزبه دهن النتن لتكوامي وتشتالاتو تشمتفاتن ستاه يميك أرنو تنم إننا تفاتشو إنديو يترهنن إنيان أكبرهن علنا أغل جيو جهز أدكاني يامار مسو أيتني سوونا برنا بمس ما ماتم يجيتن تنهج بلبوناتشو أسدرو علنا بزيام سالك الدوسان ملكامو النقر تكبلو مكراوم لميك جباتشونو أباتو تشاتشن جن يمسقانون مزمور بدستاي زمرو نبر نقراتشو ساي تبابر كتالاتو تشلك سوچو أتقارك ألاتشو يقنان ينبر እናቶ ጭምስለ ልጆቻቸው የልቅሶን ድምጽ ያደምጡ ነበር የባሪያውም ቅጣት ከጌታው ጋር በመቅሰፍት ተካከለ ጭፍራውንና ንጉሱንም የህጭ መከራ እኩል አገኘቻቸው ሁሉም በአንድነት በአንድ አምሳል ሞቱ ቁጥር የሌላቸው የሞቱ ሰዎች በድኖችም ነበሩ በአንዲት ሰዓት የከበረች ፍጥረታቸው ፈጽማ ስለጠፋች ህያዋን የሞቱትን ሰዎች ይቀብሯቸው ዘንድ አልቻሉምና ስለሞርታቸውም የመጣባቸው መቅሰፍት ሁሉ አላወቁምና በበህር ልጃቸው መጥፋት ህዝቡ የእግዚአብሔር ልጆች እንደሆኑ አወቁ ፍጹም ጸጥታ ፍጥረትን ሁሉ በሸፈነ ጊዜ ሊሊቷን በፍጥነቷ መካከል ሳለች ሁሉን የሚችል ቃልህ እንደ ድል አድራጊና ጦረኛ ሆኖ ከሰማያት ከዙፋንም ውስጥ ወደ ጥፋት ምድር መካከል ወረደ አድልዎ የሌለባት ትእዛዝህንም እንደ ተሳለ ሰይፍ ታጥቆ በመካከላቸውም ቆሞ አውራጃዎቻቸውን ሁሉ በሞት ሞላ ሰማይንም ነካ በምድርም ቆሞ ነበር ያን ጊዜም በአስፈሪዎች ህልሞች ምታት አወቃቸው ያላሰቧት ድንጋጤም በላያቸው ሰለጠነችባቸው ከእነርሱም እኩሌታው የሞተ ሆኖ በሌላ ቦታ የሚወድቅ ነበር የሚሞቱባትንም ምክንያት ገለጠላቸው ክፉ ነገር ስለምን እንደሚያገኛቸውና እንደሚያጠፋቸውም ባለማወቅ እንዳይሆኑ ያወቋቸው ህልሞች አስቀድመው ይህንን ነግረዋቸዋልና በእስራኤል ላይ ስለታዘዘው መቅሰፍት አሮን እንደጸለየ ከጻድቃንም አስቀድመው በሞት የሚያበቃ መከራ ያገኛቸው አሉ በምድረ በዳም መቅሰፍት ሆነ ከነርሱም ብዙዎችን አጠፋ ነገር ግን መቅሰፍቱ ብዙ ዘመን አልዘገየም ነውር የሌለበት ሰው ጸሎት የሚጸልይበትን ጣንም የሚያጥንበትን ያገልግሉት መሳሪያ ልብሰ መትከፉንም ይዞ ፈጥኖ ተዋግቷልና ኃጢአታቸውን ለማቃለል ባለሟልነትን አገኘ ማአቱን ተቃወመ መቅሰፍቱንም ጸጥ አደረገ በዚህም ያንተ መልእክተኛ እንደሆነ ራሱን አስተዋወቀ አጥፊዎችንም አሸነፈ በስጋዊ ኃይል ወይም በጦር መሳሪያ አይደለም ነገር ግን የአባቶችን መሐላና ቃል ኪዳናቸውን በማሰብ ቀሳፊውን በቃልህ አስወገደ ብዛታቸው የማይቆጠር የሞቱ ሰዎች እርስ በርሳቸው በወደቁ ጊዜ በበሽተኞቹና በህያዋኖቹ መካከል ቆሞ መቅሰፍቱን ጸጥ አደረገ ለህያዋንም መንገድን ለየ የዓለሙ ከህነት ሁሉ በልብሱ ጫፍ ላይ ነበርና ባህሪ በሚባሉት እንቆች አራት ዙሪያዎች የተቀረጸው የአበውም ክብር በጫንቀው ላይ ነበርና ያንተም ልዕልና በራሱ አክሊል ላይ ነበርና በዚህም የሚያጠፉ ቸነፈሮች ራቁ እነዚህም ምስራዎችም ማስፈራቸው ነገር ግን መቅሰፍቱ ብቻ በበቃ ነበር ምዕራፍ 19 ግብጻውያን በኤርትራ ባህር እንደሰጠሙ በዝንጎች ላይ ግን ያለ ርህራሄ ፈጽማ እስክትጨርሳቸው ድረስ ማአት ህጻናች የሚደረግ ስራቸውን አስቀድመው አውቀዋልና እነዚያ ከመሄድ መልሰዋቸዋልና ዳግመኛም በብዙ ችኮላ ሰድደዋቸዋልና በተጸጸቱም ጊዜ በሩጫ ገሰገሱ በፊታቸውም ማይበል አለ ብለው ተከተሏቸው ገና በልቅሶ ሳሉ በመቃብሮቻቸውም ላይ ሲጮሁ ልዩ የስንፍና አሳባስቧቸዋልና ከእነርሱ ይሄዱ ዘንድ ማልደው ያስወጧቸውን እንደ ኮበለሉ ሰዎች ይከተሏቸው ዘንድ በሩጫ ገሰገሱ የተገቧት የመከራ መጨረሻ እንደዚህ ስራ ሳበቻቸው
زنگا اما اساتات جو يقدلون مفرد بفردو چكو تريفات امونا يمولو زند ياغن ياچون مكرا على السبوم وغنو چهيگن دنك منگد نهيدو النزيام مكفو موتن آگنيو اگزي آبهير اسرائيلن اند تبك اچونا اند آدانا چو فترات الله كوغنو چواغار بأن رسولي تلووت اچ داغ منيا لجو چهيا لكفات بدهنا يتباب قبات زندي تاززة چبتن تئزازي ياغل قلتش تلووت اچ دمنا سفرون غارد اچ وهاوام كاك ادموا يلك اي رقاتش هونا تاي اچ يدرق اچ ومدر يلم اللمتش مسك هونا تاي اچ بإرترا باهر مكاكل من مساناكل يليلو من قد تاي بكبرتش اجهنا كف بالتش كنده تغاردو وغنو چهولو باللفو بتا حيلن ياما ايبال مكاكلم يلملم مسك تاية دنك سراهنم بايو جيزي يهجن جهن امسگنو عبيتو يادان هاتشو نرسو انتن ايام سگنو اند فرسو چه تسامارو اند ويفانو چم زللو ببايد هاگر بأن قدنت بنبرو جيزي ياد الرغوتن هلو اسبو عالنا مدراتشو انسساتن بمسگنيت فانتا تكونات اچ زنبن اندي تاوت اچ بايرس ببزو وها وست بنبرو أسافن تاق واغون انشارن اندي تاس گنج كزيم بوهالا منناون بمقب كاتشو جيزي عدي سيا ايوا ففترتن ايو يتدلانا يدستامك بنمبة منيونا بلمنو جيزيم بزو في اللاغو تاچو لماركات كباير وست بزو درچ اتوات اللاچو كما براكو چي يالراك اتشيك ادمو بتأمر بتدرقو يمكسفت حيلي يمتمسل مكسفت بهاتا آن لايمت اج النرسو اندك فاتاتشو ميزان بقونة تفردو باتشو اللنا انقدوش نسلامك قبل اجيك يتتقلات اباين ودو اللنا النزيه يما يوقو عاتشو بدررسو جيزي قلتك قبلو عاتشو النزياغن ملكامي يادرقو سيتك مو عاتشو بقنرسو زند بقنقدنات ينورو تناس چنكو غزو عاتشو بزيهم بچاهي دللم نگر قلس راتشو مقو بنيانا ممرمر يهون زندنو بقنرسو زند انقدا يهونو تن بچنك يك قبلو عاتشو نبرنا النزيه جنب بقال بمدرج يتقبل واتشوننا كأنرسو يأندهج تكافيوتش يدرج واتشونس عدك عن بجنك مكراس النباتشو سلزيه بس عدك عن دجافة اند تسبسبو اند النزيه سووتش برهانن بماتات تكتو دنجت بتلكش اللما تقزو علنا كأنرسو ما اياندانو يبيتون يرجافون مقبيا من قد يفلق نبر برهانات كباهيري عدشو تلووت او باتشو نبرنا يزيماو النقر بماوك اي بغناو سمن دمي اللووت يك انام مهونو بزيماو سانتو اندمي نور بيو غناتشو يتفتاروتن بما يتفتسمو يمي السفر سرام انديهونو يا اغزي ابهير تامراوي هايل بدرق يالو فطرتوچ ودوها تملسو علنا بوها يمي نقساقسونا يمي وانيو فطرتات منرواچو ود يبس تملسو علنا اساتوم بوها وست فصمو برتا وهم يباهيريون تفطرو سوره فطرو يمي طفا اي اساتوم نبلبال سراو بايدله بمكاكلاچو وليانا وديه ايالنا ايتملالس يكبتوچن سغا علاقاتلم يمي طفا اي فطرتات وگن اساتم فطنو يمي قلط ورچن علاقلطوم ابيتو بسراو هلو يا وگنوچن كبر فصم حابزتالنا بهلوم ماكبرهاچو علنا ود انيام بمطاو نگر هلو چرنتهن علاراقهبنم انيانم بيگزيو چل علالكنم بيبوتاوم هلو بزيا انت تنورالله تفصم سلا تكتاتلون انا مسگنالن ملكام گيزي